پوء ڇا آهي ته اسان جي ڳوٺ ۾ اڃا ڪرڪيٽ جي بيماري شروع نه ٿي آهي نه، نه ته اها به کيڏي هان. پر تهان جو ڪو ڪم انور ۾؟ ها، ڪم اٿس. ڪا شيء نه ٿيندئي ٻوڪا. جي؟ او منهنجو مقصد آ ته کيڏجانس خيال سان ڏسڻ جو ميسڻو اٿئي پر ڊوٿو اٿئي. منهنجو ڪم اٿس پليز هن کي گهرائي ڏيو نه. پوليس ٿي گهرائين نه ڀاء. اڙي اسان اڳي ئي ميلن جا سٽيل آهيون. اندر آ موڪليانس ٿو موڪليانس ٿو. اوڪي گڊ نائيٽ مارننگ. ڪمال ٻوڙي ۾ رات جو اٺين اڳ اسيمبلي ڊز آ. واهه جو پيس آ. ڪن ڪٽ پيس آ. ڪن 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 ڪيڪ پيس آ. ڪير آ؟ او اهو سيٺ سڪندر جي ڌيء آ. هتي ڇو آئي آ؟ او اسان ٻئي پوء محبت ٿا ڪيون نه. ها؟ توهان محبت ٿا ڪيو؟ محبت ٿا ڪيو؟ ڀلي ڀلي ڪيو ڀلي ڪيو ڀلي ڀلي. ٻڌ مان وڃان ٿو ميلي تي پوء تو تنهنجي لاء ڇا آڻيان تعويذ آڻيان چڱو ٺيڪ آ. ڀلا ٻڌ تنهنجي لاء اتو ڇا آڻيان ڪجهه نه تنهنجي مرضي. ڪيئن آهين انور؟ ڪو مري پيو ڪو ڳري پيو ڪو ڀري پيو آئون تنهنجي پاڙي ۾ قرآن سڄي رات ستو ڪو ڪونهي. الا عاشقن جي تو ڪهڙي خلقي ذات. هڪڙا ويهن واٽن تي ٻيا جاڳن ساري رات. اهي معشوق بيوفا ذات جيڪي نينهن لاء ننڊون ڪن. هو معشوق مون وارو يار ڌنارو. اهو بام حضرت عشق کان چڙهيل آ. اهو ته ڇهه مهينا سمهي ڇهه مهينا جاڳي ديو جو پٽ. اهو حضرت عشق کان چڙهيل آ. حضرت عشق جو وس پڄي اسان چرڙين تي. هيڏي ته ڏس اکيون جيرا ٿي ويون هن. انور، انور، مان، مان فقط تنهنجي آهيان ۽ تنهنجي رهندس. هو، الله ڪري ته ائين ٿئي. توکي خبر آهي، مان اڄ ئي بابا سان تنهنجو ذڪر ڪندس. پوء پادر ته نه هڻندوئي نه؟ نه نه، ڇو؟ مان بابا جي سڪيلڌي ڌيء آهيان ۽ هن، هن ڪڏهن منهنجي خواهش کي رد ناهي ڪيو. هو منهنجي خوشي ۾ خوش ٿيندو. الله ڪري ته ائين ٿئي. باقي هاڻي مون کي اڳتي ننڊ به نه ٿي اچي. ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان. بابا خير ڏيو ته دعائون ڪيانو. سودو آ رضائي جي وڻيو ته بسم الله. اچي فقير بابا وٺو. اسان جي ڳاڙهن سان ناهي لڳندي مائي. جي ڏيڻو ٿي ته رپيو به ڏي. جيتري اسان غريبن جي اوقات آ. فقير بابا توهان جي اوقات ته لکن جي آهي. ههڙيون ٺيڪرون نه ڏي مائي. اسين فقير غريب ته محبت جي ٻن ٻولن جا رڳو بکيا هوندا آهيون. جمعا فقير، جمعا فقير، هيء نه شهر واري سيٺ سڪندر جي ڌيء اٿئي شهناز. سيٺ سڪندر جي ڌيء ۽ تو غريب سان گڏ ڪٿي توهان ٻنهي محبت جا سپنا ته ناهن اڻيا؟ ها جمعا فقير، اسان نه ٻئي محبت ٿا ڪيون. محبت! هه! محبت ڪيڏي نه چوڻ سولي آ. پر اوڏي نڀائڻ ڏکي آ. اسان واقعي محبت ڪئي آهي. مائي، ڇو ٿي هن مومن دل کي خراب ڪرائين؟ ڇو ٿي هن جو پٽڪو لهرائين؟ فقير بابا، مان، مان مري ته سگهان ٿي، پر انور سان ڌوڪو ڪڏهن به نه ڪندس. بلڪل، بلڪل منهنجي راڻيء جهڙيون ڳالهيون. اهي تيور، اهي جوش، پر، پر اهي جوش مينهن پوڻ کان پوء ڪنهن ڊاٻ جيان ويهجي ويندا آهن. سڀ ڳالهيون آهن وقت گذارڻ لاء، وندر آهي وقت ٽارڻ لاء. مان تنهنجي راڻيء وانگر بيوفا ناهيان فقير، جنهن توسان بيوفائي ڪري توکي در در جون ٺوڪرون کائڻ لاء ڇڏي ڏنو. مان هن سان سچي محبت ڪندي آهيان ۽ مون انور سان گڏ جيئڻ ۽ گڏ مرڻ جا واعدا ڪيا آهن. مان هن کي پنهنجي سر جو تاج بڻائيندس. نه مائي نه، نه، منهنجي راڻي بيوفا نه هئي. منهنجي راڻي بيوفا نه هئي، اها ته نوري، مومل ۽ ليلا ڄائي هئي. وبائون هن تان شروع ٿين ٿيون ۽ هن تي ئي ختم ٿين ٿيون. پر هن ظالم سماج منهنجي راڻي مون کان جدا ڪري ڇڏي، جدا ڪري ڇڏي. پر ها، هو اڄ به ايڏي باوفا آهي جو هن جون يادون مون سان گڏ آهن. ۽ هڪ پل به مون کي اڪيلو ناهن ڇڏينديون. هن جو هن جو آواز منهنجا منهنجو آواز منهنجي گيتن سان گڏ گڏ وستيء وستيء واهڻ گونجندو آهي. هو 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 به منهنجي راڻي پڪاري ٿي. هو منهنجي راڻي پڪاري ٿي. او ڳجهيون ڳالهيون عام سان. اي ڳجهيون ڳالهيون عام سان. پوري ڪين سگهان دل ۾ وتان. پوري ڪين سگهان دل ۾ وتان. سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان. شهناز، شهناز، مون کي پڪ آ ته تون مون سان بيوفائي نه ٿي ڪري سگهين. ها انور، مان توسان بيوفائي ڪڏهن به نه ڪندس. تنهنجي جدائي مون لاء موت برابر آهي. مان توسان محبت ٿي ڪيان. شهناز، مون کي اها خبر نه هئي ته تون منهنجي پيار جو ناجائز فائدو وٺي منهنجي عزت کي ائين مٽيء ۾ ملائيندينء. بابا، بابا سائين منهنجي ڳالهه ته ٻڌو. مان چوان ٿو بڪواس بند ڪر. ان کان اڳ جو مان عربن جي رسم کي ورجائيندي توکي زنده درگور ڪري ڇڏيان. صاحب. تون بڪواس بند ڪر. اڙي نه تنهنجي مجال ڪيئن ٿي آ شهناز ڏانهن اک کڻي ڏسڻ جي. او با، الله اکيون ڏسڻ لاء ئي ته ڏنيون هن. مان تنهنجون اهي اکيون ڪڍي ڇڏيس. سومر ڪاٿي آ؟ سائين، مان حاضر آهيان سائين. ويهو، ڪا ڪار خدمت بابا. مان هتي تنهنجون دعوتون کائڻ ڪونه آيو آهيان. توکي تنهنجي اوقات ڏسڻ آيو آهيان. سائين، مان کي پنهنجي اوقات جي چڱي طرح خبر آهي ته مان هڪ پورهيت هاري آهيان. ڪا غلطي ٿي آهي مون کان يا منهنجي ڇوڪرن کان. اڙي، هر شيء جي خبر هوندي به من مستيون ساڳيون سومره. ڪهڙيون من مستيون سائين، اسان ته سائين جن جا غلام آهيون. غلام آهين ته غلام ئي رهه، غلاميء جي زيورن کي سون ۾ مٽائڻ جي ڪوشش نه ڪر. سائين آخر ڪهڙي غلطي ٿي آهي اسان کان؟ غلطي پنهنجي ڇوري کان پڇ، جيڪو جهوپڙين ۾ رهي ڪري محلن جا خواب ٿو ڏسي. سائين، محلن جا خواب ته غريبن جا ٻار ئي ته ڏسندا آهن. اڙي! تون پنهنجي ڇوري کي سمجهائڻ بدران الٽو مون تي ٿو طنز ڪرين. مان تنهنجي ڌيء کڻائي ڇڏيندس. زبان کي لگام ڏي سيٺ ته ڪٿي ڪاڪڙي مان ڇڪي نه ڪڍي ڇڏيان. اسان تنهنجا ڪڙمي ضرور آهيون پر بي غيرت نه آهيون. جيڪڏهن ننگن جو نالو ٻيهر زبان تي آندي ته سٺو نه ٿيندي. ها. اتي اتي غيرت اچي ئي ٿي نه ۽ جڏهن پراون ننگن ۾ نظرون ٿا وجهو اتي نه. ننگ سڀني جا سانجها ٿيندا آهن سيٺ. ٻڌاء ڪنهن تنهنجي ننگن ۾ نظرون وڌيون؟ جيڪڏهن مان ان ڪميني جون ٻئي اکيون ڪڍي تنهنجي پيرن ۾ نه اڇلايون ته سنڌيء جو تک به نه چئجانء. تنهنجي سڪي لڌي شوري انوء. انوء؟ نه نه. انور! انور! هي مان ڇا ٿو ٻڌان انور! جواب ڏي انور! هن کي هن کي پيار جا رستا مون ڏيکاريا آهن. جيڪڏهن هن دور ۾ پيار ڪرڻ گناهه آهي ته گنهگار مان آهيان مان. مون کي سزا ڏيو، ڏيو مون کي سزا، پر منهنجي انور کي ڪجهه به نه چئو. ٻڌ سيٺ صاحب ٻڌ پنهنجي سڪي لڌي ڌيء جا لفظ ته انور کي پيار جا پيچرا مون ڏيکاريا آهن. هوء هوء پنهنجي خوشين خاطر اميري غريبيء جا ويساهه وساري انور سان پيار جي ٻنڌڻن ۾ ٻڌڻ ٿي چاهي. سيٺ صاحب هي دنيا محبت تي قائم آ. تون به اميري غريبيء جا ويساهه وساري ۽ هن جي لاء هن جي خوشيء جي لاء هن دنيا کي ثابت ڪري ڏيکار ته اميري پيار ۽ محبت ۾ اميري غريبي ناهي ڏسبي. سيٺ صاحب هي منهنجي غريب جي جهولي ۽ خوشين سان ڀري ڏي سيٺ صاحب خوشين سان ڀري ڏي. مان توکي مان توکي ٻن ڏينهن جي مهلت ٿو ڏيان جيڪڏهن توکي پنهنجي زندگي پياري آ ته منهنجو ڳوٺ ڇڏي هليو وڃ. اهو ظلم نه ڪجو صاحب. بابا خدا جي واسطي. تون به منهنجي پيار مان گهڻو ناجائز فائدو ورتو. هاڻي هل ته مان تنهنجي شادي پنهنجي ڀاء جي پٽ سان ڪرائيندس. نه. بابا بابا پيار ڪرڻ ڏوهه آ ڇا؟ ها بابا. جي پيار ڪرڻ ڏوهه آ ته مان اڳتي پيار نه ڪندس بابا مان اڳتي پيار نه ڪندس مان پيار جي پچر ئي ڇڏي ڏني بابا. نه پٽ پيار ڪرڻ ڏوهه ناهي بابا غربت وڏو ڏوهه آ غربت وڏو ڏوهه آ. پوء بابا تو ڇو ٿڦون هنيون ها ان جو مطلب ته پيار ڪرڻ ڏوهه آ. اهي ٿڦون مان تنهنجي منهن تي نه. مقدر جي منهن تي هيون، مقدر جي منهن تي. ڀلا ٻڌاء ته مان ڪير آهيان؟ مست ملنگ. ڇوري تون ايڏيون وڏيون ڳالهيون ڪٿون سکي آن؟ توکي ڪيئن خبر پئي ته مان آهيان؟ ها ها پيار ڪرڻ وارن جون دليون ته ائين ئي مليل هونديون آهن. ڀلا ڪٿي ڊش ڏسندي آهين ڇا؟ آئون ڪو تو وانگر جڏي آهيان ڇا؟ ڀلا ٻڌاء ته ميلي تان مان تنهنجي لاء ڇا آندو آ؟ گانو. گاني کان سواء به گهڻو ڪجهه آندو اٿمانء. مان نه آهستي آهستي ڏاج گڏ ڪندو ٿو وڃان. هيڏانهن ڏاج پورو ٿيو ناهي، هوڏانهن ملان کي گيلي ڌوء ماسڙ وٽ ٻنيء تي. ۽ ٻڌ، مان نه پنهنجي لاء موڙ به آندا آهن، ڳانا به آندا آهن، اهي سانڍي رکجانء. ڪا شيء نه ٿيندئي. ٿيندو، ٿيندو، سڀ ڪجهه ٿيندو. ميلي جي مٺائي ته کاء ته ڪا دل خوش ٿئي. هڻ چڪ هڻ هڻ. ماسات. آ ماسات ميلي جي مٺائي کاء، نه تنهنجي مرضي. ٻڌ ماسات، هي اندر رک ته مان دوستن سان وڃي ڪي ميلي جون ڊاڙون ٻاڙون هڻ چان پيٽ ٿو ڦاٽي. ٺيڪ آ. ڀائو، تنهنجي لاء ماني کڻي اچان؟ نه ڀائو، طلب ڪانهي مون کي. الائي. ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان ڪنهن کي ڪين چوان دل ۾ وتان سور پرينء جا سانڍيو ڪنهن کي ڪين چوان. ڀاء فقير اڄ معافي ڏي صفا مولائي لڳا پيا آهيون ڀاء. پٽ انور اڄ مان توکان خيرات وٺڻ نه پر تنهنجي ڏک ۾ شريڪ ٿيڻ آيو آهيان. زندگيء تي ڪهڙو اعتبار. پوء ملون الائي نه. منهنجي ڏک ۾، منهنجي ڏک ۾، پر اسان وٽ ته ڪو قضيو ڪونه مري ويو آ. پيار ۽ دنيا اڄ وري هڪ اڄ وري هڪ دفعو تون مدعو هن. اڄ وري ڪنهن عاشق کي فقير بڻائڻ جا سانباها ڪيا پيا وڃن. اڄ وري ڪنهن راڻيء کي پنهنجي عاشق کان جدا ڪيو پيو وڃي. پر مون کان منهنجي شهناز ڪو به نه ٿو جدا ڪري سگهي. مان به ائين ئي چوندو هوس. ها، مان به ائين ئي چوندو هوس. پر منهنجي راڻي مون کان ان ظالم زماني جدا ڪري ڇڏي، جدا ڪري ڇڏي. اڄ، اڄ محبت جا ويري هڪ دفعو وري ڪنهن راڻيء کي سوني چانديء جي ديوارن ۾ قيد ڪري پنهنجي پريتم کان هميشه هميشه لاء جدا ڪري رهيا آهن. اڄ، اڄ تنهنجي شهناز جي شادي آ. نه جمعا فقير ائين نه ٿو ٿي سگهي. ائين نه ٿو ٿي سگهي. ها، هڪ دفعو وري ائين ٿي ويندو. جي تنهنجي محبت ۾ ڪشش آهي ته پوء گهراء پنهنجي راڻيء کي، گهراء پنهنجي راڻيء کي. ڪر اچن ڪرين مشعل. هيڪر اچن ڪرين مشعل، اکين ساڻ ڏسان دل ۾ وسان، اکين ساڻ ڏسان دل ۾ وسان، سور پرينء جا سانڍيو، ڪنهن کي ڪين چوان دل ۾ وسان. ڪنهن کي ڪين چوان دل ۾ وسان سور پرينء جا سائين. اسد، ڇا ڳالهه آ مان سان ته صفا چپ لڳي وئي اٿئي. مون کان به ڪاوڙيل آهين ڇا ڀاء؟ مسد، ڪنهن سان ٽيم ڪلاڪ ٻولايو اٿئي ڇا؟ مسد، اسد. ڪاٿي گم. ڀاء، اسان ته ساهه ئي سڪائي ڇڏيو هئي. مسد، مسد مان ٻڌو آ شهناز جي شادي ٿا ڪرائين. ها يار. پر شهناز کي مان ٻئي ڪنهن جو ٿيڻ ڪونه ڏيندس. اسان ڪجهه به نٿا ڪري سگهون. ماسڙ ڏاڍيون ميڙيون ۽ منٿون ڪيس، پر نه مڃي، نه مڃيس رهندو ڪڙمت به کسي ۽ ٻين کي ڏنئي. ان جي ته خبر هوندئي نه. پر شهناز کسڻ ڪونه ڏيندومانس. شهناز سيٺ جي ڌيء آ، هن جي مرضي آ ته ڪنهن کي به ڏي، کڻي ڪاري چور کي ڏي، تنهن ۾ اسان جو ڇا؟ پر شهناز ڪا ٻني ٻارو ڪونهي، جنهن کي وڻيس ڪڙمت ته ڏيندو اچي. شهناز منهنجو پيار آ. ڇو اچي سر تان تتو آن؟ ڇو اچي سر تان تتو آن؟ ڪنهن ڳالهه کي سمجهين ڇو نٿو؟ هڪ ڏينهن اها شهناز تنهنجو سر کڻائيندئي ۽ اهو جيڪو عشق جو ڀوت سر تي سوار ٿي نه، ان کي دماغ مان ڪڍي ڇڏ ۽ ٻين کي به وڌيڪ پريشان نه ڪر. هه. ڏس ماسات، سياڻو ٿي. تون هن ضد تان لهه. تون جاتي چوندين اتي تنهنجي شادي مان ڪرائيندس. ها، مان ڪرائيندس. ماسات، منهنجي هڪڙي ڳالهه مڃيندين؟ هڪ ڇا، سئو چئو، سئو ئي مڃيندس، پر ٻيلي هن ضد تان لهه. ماسات، مون سان واعدو ڪر. ها، واعدو آ. ماسات، مون کي الغوزو آڻي ڏي. وري الغوزو؟ حڪيم منع ڪيو آ ته تون الغوزو نه وڄاء، توکي کنگهه ٿي اڀري. ماسات، مون کي ڪجهه به نه ٿيندو. ڏس، تو مون سان واعدو ڪيو آ. ماسات، شهناز چيو ته مان الغوزي جي آواز تي هلي ايندس. ها، هوء ضرور ايندي. چريو ٿي پيو آن، چريو ٿي پيو آن. شهناز تنهنجي الغوزي جي آواز تي هتي ايندي ڪا نانگڻ آ ڇا؟ اهي فلمي سين ڪرڻ ڇڏ، ڪونه ايندئي. ماسات، جيڪو چوڻو ٿي سو چئو. هي مان توکي ٻانهون ٿو ٻڌان ماسات، مون کي الغوزو آڻي ڏي. ها، الغوزو آڻي توکي ڏيان ته جيئن وڄائي تون وڌيڪ بيمار ٿي پوين، ائين نه؟ اڙي خدا جا بندا، حڪيم صاحب جي منع آ، سختيء سان منع ته تون الغوزو نه وڄاء. تنهنجي ڦڦڙن لاء نقصانڪار آ، توکي ڪجهه به ٿي سگهي ٿو. ماسات، مون کي ڪجهه به نه ٿيندو، تون رڳو الغوزو آڻي ڏي. قسم ٿي ٻائو بجليء جو. آڻي ٿو ڄائين، آڻي ٿو ڄائين، پر جي ڪجهه ٿيوئي نه ته مون کي نه چئجانء. هاڻي جو مٿو خراب ٿيو آ، تنهنجا قسم وڌاسين ته الغوزو آڻ ڏي ته مان وڄايان ۽ شهناز کي هت گهرايان. پر توکي ته خبر آهي نه ڀاء الغوزو وڄائيندو طبيعت خراب ٿي پوندس. پٽ چئي ٿو ته مان هي الغوزو وڄائي هت گهرائيندومانس پي پي ڪري. اچي وٺ، وڄاء، گهراء شهناز کي. مان به وڃي ماسڙ کي ٻنيء تي ٿو ٻڌايان ته تو وارو سڪيلڌو پٽ موت موت ٿو ڪري، اهو به اچي سمجهاوئي. اسان کان ته زور آ. ڀائو، تون ڪنهن جو چيو ڇو نه ٿو وٺين؟ توکي خبر آهي الغوز وڃڻ تي طبيعت خراب ٿي ويندي. تون هل اندر. آئون توکي ڪونه وڄائڻ ڏينديس.